Yassine Boucherb, j'ai 36 ans. Je suis cofondateur d'Olivia, Majorelle et la chaîne de restaurants grecs Pythagore. Et par passion, je fais aussi de la musique. En rentrant du boulot le soir, on a très souvent vu des accidents de la route. On a vu des accidents mortels. On a vu عباد على ساقيهم فوق مادة ما عملوا حتى شيء ما طلبوا حتى شيء مروحين من خدمتهم وساعة هما حاجات ريناهم بعينينا معناها وقت اللي احنا قاعدين نخدموا ولا وقت اللي احنا مروحين من الخدمة. Et je trouve ça aberrant. Wow. ما نشوفش تكور ما نشوفش c'est ça l'effet تاع le fait d'être sous l'effet de l'alcool مانيش نعرف وين انت توا نجم نحي je remercie le bon Dieu j'ai jamais عمري ما وصلت للeffet هذا خلينا نحيو الكوتي انترفيو والكوتي واحد هكا خلينا نحكي لكم حاجه اللي مالوغوزمون كي مو تيان ا كور تعديتها جي في مون دوي وكبرت معاها وتربيت عليها اللي هي كيلكو زاني تاع حمامات دايوغ انا وخويا الكبير جافي 19 ans هو يون افي 21 شايقين كياس على ساقينا ترانكيلمون اي بام بلاك اوت توتال نفيق 24 heures plus tard نلقى خويا il est parti donc finalement حاجه نعرفوها الكلنا ça ne tient qu'un fil الحاجه الثانيه اللي personne n'est à l'abri que ce soit en tant que victime parce que pour moi الحقيقه نتاع ربي les deux on est des victimes la personne qui a fait un accident j'aurais pu انا على اللي قدر نهار اخر عملت برشا جو ولا اكثر جو من اللي يلزمني نعمل ولا حاجه j'aurais pu faire un accident ولا ندخل في عبد ولا ندخل في كرهبه ولا ندخل في حيط وحدي donc je نجم نكون une victime en tant que conducteur كيما نجم نكون une victime en tant que piéton كيما نجم نكون une victime une addiction par exemple parce que même les qui ont l'addiction à l'alcool malheureusement لازمنا نعاونوهم لازمنا نحاولوا كيفاش نقفوا معاهم لازمنا نحاولوا parce que اليوم العباد اللي تعمل في les accidents mortels que ce soit les conducteurs ou les victimes pour moi les deux ils n'ont rien demandé de notre côté on fait notre mieux pour sensibiliser العباد اللي يجيو بحذنا parce que العباد اللي يجيو بحذنا اصحابنا اخواتنا c'est nos amis donc الله يقدر كل واحد يصير حاجه ولا يصير un accident رانا كلنا نحزنوا parce que نقولوا العبد هذاك كان بحذنا il a passé un bon moment que ce soit victime d'un accident mortel ou d'un accident tout court parce que même l'accident اللي ما فيهش des victimes كبار ياسر ينجم يعمل دي سيكيل بسيكولوجيكمون ينجم يخلي دي سوفونير خايبين ينجم يحزن على ولدها ينجم يحزن ان بيبي على ابوه ولا على امه ينجم يفجع عباد ينجم واحد هذه الحاجه اللي احنا ونسي دو سونسيبيليزي الحقيقه nos amis عليها on essaie de sensibiliser زاده nos collaborateurs que ce soit en front office ولا en back office parce que فما عباد تروح في الليل الحقيقه اللي نحب نقولوا انا en tant que professionnel de la restauration et en tant que victime de ce genre d'événement horrible même si الحقيقه on a fait notre deuil on l'a surmonté يقعد اللي في القلب واللي في المخ ننصح العباد الكل نقول لهم حاجه توجع حاجه ما تنجمش تنساها حياتك الكل donc surtout les jeunes la nouvelle génération faites attention اعمل جو شيخ فرهد اضحك العب اما quand il s'agit de prendre le volant احكي مع روحك il faut garder sa conscience il faut garder sa concentration surtout رد بالك على صحتك parce que فما صحه تدخل فيها زاده voilà les jeunes الكبار الصغار الناس الكل الكول بلوس فولون الحقيقه انا نقول لكم خاطر عشتها وتضربت فيها وجي بيردو كالكان دو تري تري شير فيها وصعيبه برشا هذا شنو نجم نقول لكم ردوا بالكم على رواحكم خليهم خاخكم فوقكم وخموا في العباد اللي يحبوكم باش تقعدوا ديما بحذاهم وباش تكبروا من بعضكم وما تحزنوا حد عليكم